علی بھائی، تساں نا عمران خان دے بارے کیا آکھݨا چاہسو؟ عمران خان 4 سال حکومت وچ غریبیں واسطے ٻہوں کجھ کرݨا چاہندا ہے، ٻہوں کجھ کیتا وی سی۔ پہلے حکومتیں آلے اوندے نال دھوکا کر ڳئن۔ 5 سال دے دوران، 4 سال دے دوران عمران خان دے پیر انہیں کپ گھدن۔ عمران اوندا جیویں ناں ہے، قرآن پاک وچ عمران سورت ہے، اوندے قرآن پاک دی سورت دے مطابق میں ڳالھ کریندا پیاں۔ عمران اچھا نام ہے، بندہ ہی اچھا ہے۔ اس دے بارے آکھݨا چاہنے ہیں، اوکوں آزاد کیتا ونڄے، جیل کولوں اوکوں ٻاہر کڈھیا ونڄے۔ آئندہ اوندی حکومت آوے، اللہ کرے کہ عمران خان آ ونڄے۔ عمران خان زندہ باد، جیل توں ٻاہر آ ونڄن۔ اے ناظرین، تساں ݙیکھ سڳدے، ماشاءاللہ سارے علاقے دا تبصرہ نگار چاچا الہی بخش میرے نال موجود ہے ایں ٹائم۔ تے چاچا الہی بخش کنے اساں چند ہک سوالات ہن، او پچھسوں۔ چاچا الہی بخش، تساں نا عمران خان دے بارے کیا آکھݨا چاہسو؟ عوام کوں کیا پیغام ݙیوݨا چاہسو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں ایک چھوٹا سا آدمی ہوں، میں عوام کے ساتھ یہ شیئر کرنا چاہتا ہوں کہ عمران خان 4 سال حکومت وچ غریبیں واسطے ٻہوں کجھ کرݨا چاہندا ہے، ٻہوں کجھ کیتا وی سی۔ جی ہاں۔ تے کجھ لوگ جیڑھے ہن پہلے حکومتیں دے وچ اوندے نال، پہلے حکومتیں آلے اوندے نال دھوکا کر ڳئن۔ او ہن، او کیا سݙیندن، باغی درندے ہن۔ او کیا، تے اوں عمران خان کوں نے خراب کیتے۔ 5 سال دے دوران، 5 سال دے دوران، 4 سال دے دوران عمران خان دے پیر انہیں کپ گھدن۔ عمران خان بذات خود صحیح آدمی ہئی۔ او عمران اوندا جیویں ناں ہے، قرآن پاک وچ عمران سورت ہے، اوندے قرآن پاک دی سورت دے مطابق میں ڳالھ کریندا پیاں۔ عمران اچھا نام ہے، بندہ ہی اچھا ہے۔ لہذا میݙی خواہش ہے مسلمانیں دے واسطے، پاکستانیں واسطے اوں ٹرائیاں کیتن کوششاں بھئی نواں پاکستان بݨیساں۔ ٹھیک ہے، نواں پاکستان تاں اساں نہیں ݙیکھ سڳے۔ کوشش کیتی ہے اساں ہوں بنا تے عمران خان دے بارے آکھݨا چاہنے ہیں، اوکوں آزاد کیتا ونڄے، جیل کولوں اوکوں ٻاہر کڈھیا ونڄے، اوکوں نئی لائف ملی ونڄے، نیا اوکوں پاکستان ملیا ونڄے۔ آئندہ اوندی حکومت آوے، اللہ کرے کہ عمران خان آ ونڄے، نواز شریف یا کوئی زرداری اچھن، ٹھیک ہے، اساں کہیں کوں برا نہیں آکھ سڳدے۔ اساں اے آکھݨا چاہندے ہیں، اللہ دے اڳوں ہتھ جوڑینے ہیں، دنیا دے وچ محرومین، غریب دا کوئی سہارا کائنی، غریب کوں بے وس سمجھ کے، کیڑا مکوڑا سمجھ کے، اوکوں پہوں تلے ݙے کے دھکیلیا ویندا پئے۔ اوندی زندگی 100 سال دی کوں 20 سالہ بݨایا ڳئے۔ موت دی کشمکش اچ ہے۔ اساں چاہنے ہیں عمران خان زندہ باد، جیل توں ٻاہر آ ونڄن۔ حکومتیں کوں حیا ونڄے، نواز شریف، زرداری کوں، جتی ہن پیپلز پارٹی دے گیلانی ہن، کجھ ہن، عمران خان کوں آزاد کرن۔ اللہ حافظ۔